2022-يىللىق ستاتىستىكىلىق مەلۇماتلارغا قارىغاندا، خىتايدا تۇنجى قېتىم ئۆلگەنلەرنىڭ سانى تۇغۇلغانلاردىن ئېشىپ كېتىش ھادىسىسى كۆرۈلگەن بولۇپ، مۇتەخەسسىسلەر بۇنىڭ خىتاي ئۈچۈن غايەت زور بىر كىرىزىستىن بېشارەت بېرىدىغانلىقىنى تەكىتلىگەن. نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ 16-يانۋاردىكى ئوبزورىدا ئېيتىلىشىچە، خىتاي ھۆكۈمىتى نەچچە ئون يىللاپ مەجبۇرىي ۋە قاتتىق يولغا قويغان پىلانلىق تۇغۇش سىياسىتى ئاھالىنىڭ نوپۇس قۇرۇلمىسىنى، ياش-قېرىلىق پەرقىنى كەلتۈرۈپ چىقارغان ئەڭ چوڭ سۈنئىي ئامىل بولۇپ قالغان. بۇنىڭ بىلەن يېقىن كەلگۈسىدە خىتايدا ئىشلەپچىقىرىش بىلەن شۇغۇللىنىشقا كېرەكلىك ئەمگەك كۈچى يېتىشمەسلىك كىرىزىسىنىڭ دەسلەپكى شەپىلىرى بارلىققا كېلىشكە باشلىغان ئىكەن. كالىفورنىيە ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى ۋاڭ فېڭنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي ئەمدى نوپۇس جەھەتتىن ئالغاندا قېرىلار بىلەن تولۇپ كەتكەن بولۇپ، نوپۇس سانى شىددەت بىلەن تۆۋەنلەۋاتقان ئىكەن. ئوبزوردا ئېيتىلىشىچە، خىتاينىڭ ئۇزۇن يىللار داۋام قىلغان پىلانلىق تۇغۇش سىياسىتى تۈپەيلىدىن نۆۋەتتە ياشلار بىلەن ياشانغانلارنىڭ نىسبىتىدە زور تەتۈر تاناسىپ كېلىپ چىققان. يەنە كېلىپ ئۆتكەن 40 يىل ئىچىدە تۇغۇلۇپ چوڭ بولغانلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى پەرزەنتلىك بولۇشنى خالىمايدىغانلار بولۇپ قالغان. ھازىرقى ستاتىستىكا بويىچە بولغاندا، 2035-يىلغا بارغاندا خىتايدا 400 مىليون كىشى 60 ياشتىن ئاشىدىغان بولۇپ، بۇ ھازىرقى خىتاي نوپۇسىنىڭ ئۈچتىن بىرىگە يېقىن سالماقنى ئىگىلەيدىكەن. يەنە كېلىپ ھازىر يۇقىرى پەللىگە چىقىۋاتقان خىتاي ۋىرۇسىنىڭ ۋاباسى تېخىمۇ كۆپ نوپۇسنى يوق قىلىش رولىنى ئويناشقا باشلىغان ئىكەن. گەرچە خىتاي ھۆكۈمىتى يېقىندا پىلانلىق تۇغۇش سىياسىتىنى بىكار قىلىپ، ئۈچ پەرزەنتلىك بولۇشقا رۇخسەت قىلىپ، كۆپ پەرزەنتلىك بولغانلارغا تۈرلۈك ماددىي مۇكاپاتلارنى ۋەدە قىلغان بولسىمۇ، نۇرغۇن ياشلار بالا بېقىش خىراجىتىنىڭ ئېغىرلىقى، ئۆي باھاسى، مائارىپ ۋە داۋالىنىش چىقىملىرىنىڭ شىددەت بىلەن ئۆرلەپ كېتىشى قاتارلىقلارنى باھانە قىلىپ، پەرزەنتلىك بولۇشنى رەت قىلىپ كەلگەن ئىكەن. ئوبزوردا ئېيتىلىشىچە، بۇ خىل نوپۇس چېكىنىشى ماھىيەتتە خىتاي دۆلىتىنىڭ كەلگۈسىدىكى ئىقتىسادىي ۋە ئىشلەپچىقىرىش سىستېمىسىغا غايەت زور سەلبىي تەسىر كۆرسىتىدىغان بولۇپ، خىتاي ئىقتىسادىنىڭ يېقىن كەلگۈسىدە داۋاملىق دۇنيادىكى ئىككىنچى ئورۇندا تۇرۇش تۇرالماسلىقى ئېغىر سىناققا دۇچ كېلىۋاتقانلىقىنى تەكىتلىگەن. خىتاي ھۆكۈمىتى نەچچە ئون يىللاپ شەرقىي تۈركىستاندىن نېفىت قېزىۋاتقان بولۇپ، يېقىندا چوڭقۇرلۇقى 8000 مېتىردىن ئاشىدىغان نېفىت قۇدۇقلىرى تارىم نېفىتلىكىدىن قېزىلىشقا باشلىغان. تەڭرىتاغ تورىنىڭ 9-يانۋاردىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، بۇ خىل قۇدۇقلارنىڭ كۆپىنچىسى 8 كىلومېتىردىن ئاشىدىغان بولۇپ، خىتاي تەمىن ئەتكەن نېفىت بۇرغىلاش خەرىتىسىدىكى سان-ساناقسىز چېكىتلەر بۇ خىل قۇدۇقلارنىڭ نۆۋەتتە كۆپلەپ قېزىلىۋاتقانلىقىنى كۆرسەتكەن. بۇ خىل قۇدۇقلاردىن ئەڭ يېڭىلىرى 9325 مېتىر چوڭقۇرلۇقتا كولىنىشى پىلان قىلىنغان بولۇپ، نۆۋەتتە جىددىي قېزىلىشقا باشلىغان ئىكەن. شۇ سەۋەبتىن خىتايلار بۇ قۇدۇققا خىتايدىكى ئەڭ چوڭقۇر كولانغان نۇقتا دەپ نام قويۇۋالغان. بۇ قۇدۇقلارنىڭ چوڭقۇرلۇقى دۇنيادىكى ئەڭ ئېگىز چوققا دەپ ئاتىلىۋاتقان چومولۇڭما چوققىسىنىڭ ئومۇمىي ئېگىزلىكىدىنمۇ ئېشىپ چۈشكەنلىكى خىتاي ئاخباراتلىرىدىن كۆپلەپ ئورۇن ئالغان. خىتاينىڭ ئەڭ چوڭ ئېنېرگىيە ئامبىرى دەپ ئاتىلىۋاتقان شەرقىي تۈركىستان يىللاردىن بۇيان خىتاي ئىقتىسادىنىڭ جان تومۇرى بولغان نېفىت، تەبىئىي گاز، كۆمۈر قاتارلىقلار بىلەن تەمىنلەپ كېلىۋاتقان بولۇپ، ئۇيغۇرلارنىڭ نامراتلىق ئىچىدىكى تۇرمۇشى ئىزچىل بۇنىڭغا روشەن سېلىشتۇرما بولۇپ كېلىۋاتقانلىقى مەلۇم. يېقىنقى مەزگىللەردە بۇ خىل زور كۆلەمدىكى ئېنېرگىيە قېزىش پەيدا قىلىۋاتقان كۆپلىگەن ئىككىلەمچى ئامىللار، جۈملىدىن سۇ بايلىقىنىڭ خوراپ كېتىشى، مۇھىتنىڭ ئېغىر بۇلغىنىشى قاتارلىقلار ھەر ساھەنىڭ جىددىي دىققىتىنى قوزغاپ كەلمەكتە. 14-يانۋار كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسى قارمىقىدىكى خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتى ئۆزلىرىنىڭ تىۋىتتېر بېتىدە بايانات ئېلان قىلىپ، ئىلھام توختى شەرتسىز قويۇپ بېرىلسۇن، دېگەن. بۇ باياناتتا ئىلھام توختى قولغا ئېلىنغانلىقىغا 9 يىل بولغان بۇ كۈننى ئەسلەش بىلەن بىرگە، ئۇنىڭ ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەرنىڭ ھەق-ھوقۇقى ھەققىدە سۆز قىلغانلىقى ئۈچۈنلا مۇددەتسىز قاماققا ھۆكۈم قىلىنغانلىقى ئەسكەرتىلىپ، بۇ خىل پىكىر قىلىشنىڭ تۈرمىگە لايىق جىنايەت ئەمەسلىكىنى ئالاھىدە تەكىتلىگەن ئىكەن. مەزكۇر كومىتېتنىڭ تور بېتىدە ئىلھام توختى ئۈچۈن ئېچىلغان مەخسۇس بەتكە ئىلھام توختىنىڭ قىسقىچە ئەھۋالى، ئۇنىڭ تۇتقۇن قىلىنىشى ھەمدە خەلقئارانىڭ ئىنكاسى قوشۇمچە قىلىنغان. ياۋروپا پارلامېنتىنىڭ ئەزاسى ئەنگىن ئەروغلى شۇ كۈنى ئۆزىنىڭ تىۋىتتېر بېتىدە ئۇچۇر يوللاپ، ياۋروپا پارلامېنتىدىكى خىزمەتداشلىرى بىلەن بىرلىكتە ئىلھام توختىغا ئەركىنلىك دېگەن سۈرەتنى كۆتۈرگەن كوللېكتىپ سۈرەتنى ھەمبەھىرلىگەن ئىكەن. ئىلھام توختىنىڭ كونا تونۇشلىرىدىن بولغان خىتاي زىيالىيسى ساۋ ياشۈ 13-يانۋار كۈنى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ تور بېتىدە ئىلھام توختى بىلەن سۆھبەت تېمىسىدا ئوبزور ماقالىسى ئېلان قىلدى. ئۇ ئوبزوردا ئىلھام توختى بىلەن بولغان غايىبانە سۆھبەت خاتىرىسىنى يېزىش ئارقىلىق ئۇنىڭ مەكتەپتىكى ھاياتى، بېيجىڭدىكى ھاياتى ۋە تۈرمىدىكى ھاياتى توغرىسىدا ئويلىغانلىرىنى كۆپچىلىك بىلەن ئورتاقلاشتى. ئامېرىكا پارلامېنت ئەزاسى كۇرىس سىمىسنىڭ ئىشخانىسى 17-يانۋار بايانات ئېلان قىلىپ، ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى ماككارتى پارلامېنت ئەزاسى كۇرىس سىمىسنى كېڭەش پالاتاسى ۋە ئاۋام پالاتاسىنىڭ ئىككى پارتىيە ئەزاسىدىن تەركىب تاپقان ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتى رەئىسلىكىگە سايلىغانلىقىنى، شۇنداقلا سېمىز كوممۇنىست ھاكىمىيەتكە ياردەم بەرگەن ۋە ئۇنى قوللىغانلارنى تەكشۈرۈشنى كۈچەيتىش توغرىسىدا قەسەم بەرگەنلىكىنى بىلدۈرگەن. كرىس سىمىس ئۆزىنىڭ خىتايدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىك توغرىسىدىكى 76 قېتىملىق ئىسپات ئاڭلاش يىغىنىغا رىياسەتچىلىك قىلغانلىقىنى، پارلامېنت ئىجرائىيە خىتاي كومىتېتىنىڭ مۇھىم قانۇنلارنى ئىلگىرى سۈرۈشتە مۇھىم رول ئوينىغانلىقىنى سۆزلەپ، يەنە خوڭكوڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇنى، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنىڭ ئالدىنى ئېلىش قانۇنى قاتارلىقلارنى تۈزۈشتە ئاكتىپ رول ئوينىغانلىقىنى، بۇ ئىككى قانۇن لايىھەسى ئارقىلىق خىتاينىڭ قەبىھ ۋەھشىيلىكى ئۈچۈن جاۋابكارلىقنى ئۈستىگە ئېلىش كېرەكلىكىنى، ئۆزىنىڭ توختىماي ئۇزۇن مۇددەتلىك خىزمىتىگە تايىنىپ، خىتايدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىككە داۋاملىق زەربە بېرىدىغانلىقىنى تەكىتلىگەن. تۈركىيە جۇمھۇرىيىتى جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان 18-ئىيۇن پارلامېنت ئەزالىرى ۋە جۇمھۇر رەئىسلىك سايلاملىرىنىڭ 14-ماي كۈنى ئۆتكۈزۈلىدىغانلىقىنى بىلدۈردى. ئەردوغان رەھبەرلىكىدىكى ئادالەت ۋە تەرەققىيات پارتىيەسىنىڭ تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىدىكى گۇرۇپپا يىغىنىدا بۇ ھەقتە قىلغان سۆزىدە، 18-ئىيۇن ئۆتكۈزۈلىدىغان پارلامېنت ئەزالىرى ۋە جۇمھۇر رەئىسلىك سايلاملىرىنىڭ 14-ماي كۈنى ئۆتكۈزۈلىدىغانلىقىنى، ئوي پىكىرلىرىنى ئەكس ئەتتۈرۈشمۇ، قارار چىقىرىشمۇ مىللەتكە، خەلققە تەئەللۇق دېيىش ئارقىلىق 2023-يىلىمۇ خەلقنىڭ قوللىشىغا تىلەكداشلىقىنى بىلدۈرگەن.